روند روزگارداری به سابقه آدمان روی عالم اثبات کرده است که دانش چراغ عقل بوده. این جوهر معانی در نتیجه آموزش پیوسته علم‌های گوناگون انکشاف می‌یابد. مؤسسه‌های عالی تعلیمی کشور باشد جهت تعلیمی با ثمر دانشجویان در این زمینه نقش کلیدی دارند. آزمون جمهوریوی علم فروغ معرفت تحت سرپرستی به واسطه اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با مقصد عملی سازی 20 ساله آموزش و رشد فن‌های طبیعت شناسی دقیق و ریاضی در ساحه علم و معارف راه‌اندازی گردیده است. باید تذکر داد که آزمون مذکور با مقصد رشد تفکری تکنیکی و سعی نمودن جهانبینی علمی، دسترسی پیدا کردن به تکنیک و تکنولوژی، توسعه اختراع‌کاری و نوآوری، پیوسته علم با استحصالات، جلب بیشتر خوانندگان و دانشجویان و دیگر قشرهای جامعه به آموزش فن‌های ریاضی و دقیق و طبیعی، همزمان دریافت استعدادهای نو در این سمت همه‌ساله گذرانیده می‌شود. دانشگاه تکنیکی تاجیکستان به نام اکادمیک محمد آسیمی یکی از بانفوذترین دانشگاه‌های کشور در سمت تعلیم اختصاص‌های تکنیکی و فن‌های دقیق محسوب می‌یابد. از این لحاظ متخصصان ساحه‌های تکنیک و تکنولوژی انقریب پورا در این بارگاه دانش و تعلیم فرا گرفته می‌شوند. سال سپری گردیده از دانشگاه مذکور 9 نفر با گرفتن جای‌های یکم، دوم و سوم در آزمون جمهوریوی علم فروغ معرفت سرافراز گردیدند. اسماعیل جان بابا خوجازاده دانشجوی کورس دوم از روی نامیناسیای اختراع‌کاری و نوآوری سزاوار جای یکم گردیده است. اسباب اختراع نموده این دانشجو برای کار باغداران کشور مفید بوده. برای مصرف نشدن وقتی آنها هنگام پاره کردن میوه‌ها برای خشکانیدن کمک می‌رساند. در آزمون علم فروغ معرفت من از نامیناسیای اختراع‌کاری و نوآوری اشتراک کردم و در این سال باشد من دستگاه پیشنهاد کردم که برای خوجگی و برای استحصالات مملکت لازم باشد. پیشنهاد کردم که نامش دستگاه برای پاره‌کنی سیب می باشد. چی طوری که ما مشاهده کردیم سیب را با مهنت دستی و کارد پاره میکردن و میخشکانیدن و من دستگاه پیشنهاد کردم که کار دهقان آسان گردد. چی طوری که معلوم است قسمت از کشور ما با باغپروری مشغول هستند و در آنجا این طلبات بسیارتر هم در خود مملکت ما و هم بیرون از کشور استحصالات میکنند. دستگاهی که من پیشنهاد کردم به مردم باغپرور میتواند 2-3 کرات وقت را هم کم صرف کنند و میوه بسیار استحصال کنند و پاره کنند. در آزمون اشتراک کردن من سبب شد که من دوچند تحصیل را ادامه دهم و علم‌های نو را اسود کنم و در آزمون یک روحیه بلند میگیریم که برای آینده ملت، یعنی که ما در نامیناسیای اختراع‌کاری و نوآوری اشتراک کرده ایستادیم، من خواستم که یک چیز اختراع و نوآوری کنم که برای پیشروی مملکت یک فایده خود را رساند و در آینده همین دستگاهی که من در جمهوریوی جای اول را سزاوار گشتم میخواهم که به استحصالات وارد کنم همین دستگاه را. اسماعیل جان شیخوف باشد دانشجوی کورس دوم فاکولته تکنولوژی اطلاعاتی و کمونیکاسیونی جای دوم را در دوره نهایی آزمون مذکور از روی نامیناسیای تکنولوژی اطلاعاتی صاحب شده است. محبت به فن‌های دقیق او را از ایام مکتبخانه در دلش جای کرده بود. شرکت و غالبیت در چنین آزمون‌های بانفوذ نقشه‌های نوی را بهر فردای رشد علم‌های دقیق برای این گونه جوانان باز می‌کند. از خردی به علم‌های گوناگون شوق داشتم. در صنف‌های کم بالایی مخصوصاً به علم متماتیکا، فیزیکا و در عموم به علم‌های دقیق شوقم زیادتر شد و هنگامی که به صنف 9 رسیدم یک کشفیات بزرگ در حیات من روی داد که این فن تکنولوژی اطلاعاتی یا خود اینفرماتیکا می باشد. زیرا اینفرماتیکا یا تکنولوژی اطلاعاتی این خود تطبیق عملی متماتیکا در حیات هر روزه ما می باشد. بعداً من در المپیادها و آزمون‌های مکتبی ناحیوی و جمهوریوی اشتراک کرده جایهای نمایان را اشغال کردم و همین گونه شوق من روز تا روز به همین فن زیاد شد. یکی از دستاوردهای بزرگ بعداً این غالب شدن در المپیادهای جمهوریوی در صنف 11 من بود که سبب شد که من به این دانشگاه داخل شدنم آسان شود و باز به همین سمت رفتنم دوام یابد.
имсол дар дуюм курс мехонам ва озмуни ҷумҳуриявии илм фурӯғи маърифат баргузор гардид. Ман инро фаҳмида خواستم که دانش خود را سنجم. در آن سپریده در دور نهایی آن جای دوم را اشغال کردم. یک بخش اساسی همین تکنولوژی اطلاعاتی در آن است که شخص باید همیشه آگاه باشد از پیشروی ها در کدام حالت عین حال قرار دارد. زیرا ما خیلی که میبینیم همین ساحه تکنولوژی اطلاعاتی در 10 ساله اخیر خیلی با سرعت بلند یعنی پیشروی کرده ایستاده است. هر روز یک چیزی نو پیدا میشود و ما باید کوشش کنیم همقدم زمان باشیم. دیگر غالب دوری جمهوریوی این آزمون معرفتی که ما از صحبتش خوشنود گشتیم نازنین صمد و دانشجوی کورس سیوم فاکولته ساختمان و معماری بود. مافصوف در سال 2023 از روی نامیناسیون اختراعکاری و نوآوری سزاوار جای سیوم گردیده است. اختراع این جوان طرح مهمانخانه زمانوی می باشد که به اندیشه این جوان تازه‌کار با طرز ساختش دقت جلب کننده بوده، آن می تواند توجه سیاحان خارج را به مملکت ما جلب سازد. 2023 سالی اول بود که من در آزمون جمهوریوی علم فروغی معرفت از نامیناسیون اختراعکاری و نوآوری اشتراک کردم. وقتی که سال 2022 من به دانشگاه تکنیکی تاجیکستان به نام اکادمیک محمد جان آسیمی داخل شدم. در اینجا دیگر داوطلبان را در وقتی نوآوری در وقتی کارشان دیدم و در پیش خود یک مقصد گذاشتم که من هم باید در سال آینده یعنی 2023 چنین موفقیت ها را به دست دارم. با کمک استادان دانشگاه تکنیکی من توانستم که در این آزمون اشتراک کنم و سزاوار جای نمایان گردم. نوآوری که من در این آزمون پیشنهاد کردم این بینای مهمانخانه می باشد که دارای 6 آشیانه می باشد. آشیانه ششمش در آنجا ما محرک را پیوست کردیم که با این محرک آشیانه ششمی این بنا با 4 قسم جدا می شود به مانند بالکن ها، ایوان ها و در گرد محور خود چرخ می زند. این را من برای استراتژی رشد سیاحی در جمهوری تاجیکستان برای سالهای تا 2030 پیشنهاد کردم و فکر میکنم که این گونه لایحه ها با سیاحان خارجی پسند است و دقت جلب کننده است و آنها برای دیدن منظره های دلفریب تاجیکستان آمده میبینند. بعد اشتراک کردن در آزمون جمهوریوی علم فروغی معرفت من بسیار هوسمند شدم به اختراعکاری و نوآوری و این حال باشد ایده های بسیار دارم. میخواهم که در سمت ساختمان آهسته آهسته آنها را به راه مانم. برای هر یک جوانی که حاضر شوق دارد باید خوب و اعلی خواند که در آینده صاحب جای کاری خوب شود و مبلغ جمع کند و چنین لایحه ها را پیشنهاد کرده در عمل تطبیق کند. شاهزاد سفروف دانشجوی کورس 4 فاکولته تکنولوژی اطلاعاتی و کمیونیکاسیونی می باشد. این دانشجوی فعال نیز جای دوم را در دور نهایی آزمون جمهوریوی علم فروغی معرفت از روی نامیناسیون تکنولوژی اطلاعاتی صاحب شده است. شاهزاد مکتب میانه را در کشور فدراسیون روسیه با مدال طلا ختم نموده و ورزش نوعی تکواندو میل و رغبتی به اندازه داشت و دورنده کمربند سیاه نیز از نوع این ورزش می باشد. این جوان آینده ساز دایر به محبتش به آموزش فنهای دقیق از دوران نورسیش یادرس گردید. من در این دانشگاه دوستی گپ از دانشگاه مسکو انتقال گرفته بودم در کورس دوم و تا این جانب در اینجا تحصیل میکنم و سال گذشته سال 2023 در آزمون علم فروغ معرفت اشتراک کردم و در دور جمهوریویش خالی برآمد. چون این آزمون ها به جوانانی که استعداد دارند خیلی کمک میکند و البته که این با واسطه دستگیری پیشوای معظم ملت است که چون این آزمون ها تشکیل میکنند و بسیار جوانان را شوقمند میکنند تا اینکه نه تنها فقط فکر کار شوند نه بلکه بر جستجوی علم هم شوند. شرکت در چنین آزمون ها به ما کمک میکند که جهانبینی خود را وسیع کنیم و دانش خود را تکمیل دهیم. من در فاکولته تکنولوژی اطلاعاتی و کمیونیکاسیون تحصیل میکنم. برای همین تکنولوژی اطلاعاتی را انتخاب کردم چون که این به من نزدیکتر است به نظر از دیگر نامیناسیون ها و فعالیت عمل روزه من در این ساحه می باشد. برای همین من این نامیناسیون را انتخاب کردم و خوشبختانه غالب شدم. چون این آزمون ها مثل این فروغ معرفت به ما جوانان راه میگشاید برای درخشانی فردا. در آینده میخوایم که یک متخصصی خوب، متخصصی بهترین در ساحه خود شده به وطن عزیز خود خدمت کنیم.
бахтиёр бозорзода донишҷӯи курси сеюми факултаи сохтмон ва меъморӣ мебошад. ин донишҷӯи фаъол аз рӯи номинатсияи математика дар даври ниҳоии озмуни мазкур сазовори ҷойи сеюм гардидааст. фаъолияти босамари ӯ дар ҷодаи таълим аз овони мактабхонааш маълум буд, зеро ин толибилм аллакай дар озмунҳои фанӣ комёбиҳои назаррас дошт. зиндагии фанни ҳисоб аст. аз ин лиҳоз омӯзиши фанни ҳисоб яъне математика дар рушди тамоми соҳаҳои рӯзмарра ба манфиати кору пайкори ҳар яки мост. вақте ки аввалин бор ба донишгоҳ дохил шудам, моҳи октябр дар донишгоҳ барои интихоб кардани донишҷӯён як озмун гузаронида шуд ва аз он ҷо мо барои иштирок дар даврҳои минбаъдаи озмун интихоб шудем ва ман хеле миннатдории самимии худро ба устодони кафедраи математикаи олӣ мерасонам, ки барои ман дар ин ҷода хеле кӯмак карданд ва аз ҳамон курси аввал маро ба ин ҷода ҷалб карданд ва ман ҳамроҳи онҳо зиёд тайёрӣ дидам. аз ҳамон курси аввал ман аллакай омода будам, ҳатто дар даври ноҳиявӣ сазовори ҷои дуюм гардидам, вале мутаассифона дар даври шаҳрӣ мо натавонистем бештар аз ин идома диҳем, вале ин чиз барои мо сабаб шуд, ки боз ҳам талоши худро зиёд кунем, зеро ман чунин меандешам, ки мағлуб гардидан баъзе вақтҳо яке аз кӯмакҳои аввалин дараҷа барои инсон аст. такон медиҳад мо дар ин ҳолатҳо набояд роҳ афтода шавем, балки баръакс, ин нишон медиҳад, ки сатҳи дониши шумо ё шояд талошҳои шумо то сатҳе нест, ки шумо ғолиб шавед. барои ҳамин ман боз талошҳои худро зиёдтар кардам ва имсол бошад иштирок карда дар даври ноҳиявӣ сазовори ҷои аввал гардидам. ҳатто дар охири сол, ки ҳамасола озмуни ҷумҳуриявӣ байни тамоми донишҷӯёни макотиби олӣ баргузор мегардад, иштирок карда сазовори ҷои аввал гардидам. баъдан ман дар худам бовариро эҳсос кардам, ки ман метавонам дар ин озмун сазовори ҷой гардам. баъдан омада дар даври шаҳрӣ сазовори ҷои дуюм гардидам ва ҳамчунин дар даври ҷумҳуриявӣ бошад сазовори ҷои сеюм. аввалан ман тарафдори равияи гуманитарӣ будам ва бештар ба таъриху забон адабиёт шавқи беандоза доштам, вале баъдан вақте ки синфи 8-9 шудам, ман худамро дар ин ҷода дарёфтам, фаҳмидам, ки ҷое ки ман бояд талош кунам, ҷое ки маро метавонад муваффақ кунад, ин дақиқ математика аст, на забону адабиёт. барои ҳамин ман ин риштаро интихоб кардам. аз давраи мактабӣ ба ин хеле шавқ рағбати андоза доштам ва яке аз орзуҳои бачагиам ҳамин буд, ки дар озмунҳои ҷумҳуриявӣ сазовори ҷой гардам ва билохира ин чиз имсол насиби ман гардид. воқеан ҳам математика яке аз фанҳое аст, ки дар зиндагӣ хеле зиёд лозим мешавад. барои мисол тамоми фанҳои дақиқ аксарияташ баъд аз синфи 8-9 хонда мешавад, аммо математика аз аввал аз ҳамон синфи якумӣ барои хонандагон даст гуфта мешавад, чун як фани бениҳоят васеъ буда дар амалия қариб ки дар зиндагӣ пурра истифода мешавад. масалан агар шумо хоҳед ки як физики муваффақ, як химики муваффақ шавед, сараввал шумо бояд математикаро донед, вале барои математики муваффақ шудан химия ё физика чандон муҳим нест. шамсиддин бозоров, сардори риёсати илм ва инноватсияи донишгоҳи мазкур, изҳори қаноатмандӣ аз фаъолияти донишандозии бархи донишҷӯёни фаъоли донишгоҳ намуд, зеро имсол дар даври ҷумҳуриявӣ озмуни ҷумҳуриявии илмфуруғи маърифат 9 нафар донишҷӯи ин донишгоҳ мақоми ифтихориро соҳиб гардиданд. баъд аз оне ки амри президенти ҷумҳурии Тоҷикистон асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон баромад, мо аз замону сар карда дар самти ихтироъкорӣ ва навоварӣ, дар самти илмҳои дақиқ корбариро ба анҷом расонидем. натиҷаҳои хуб ба даст овардем нисбат ба солҳои гузашта. албатта аз тарафи парки технологии донишгоҳ ҳам дар инҷа дастгириҳои зиёд шуд. донишҷӯёни мо ки дар самти ихтироъкорӣ буданд, мо 2 маротиба аввал ба воситаи парки технологӣ озмуни ихтироъкорон ва новарои ҷавонро гузарондем. аз байни онҳо донишҷӯёни болаёқадро ҷудо карда гирифтем. инчунин аз фанҳои информатика, математика, химия, олимпиада гузаронидем. аз байни онҳо донишҷӯёнро ҷудо кардем ва ба устодони алоҳида мо онҳоро вобаста кардем. дар самти ихтироъкорӣ ва новарӣ мо дар озмуни илмфуруғи маърифат соҳиби 2 ҷои ифтихорӣ гаштем, як ҷои аввал ва як ҷои сеюм. дар ҳақиқат дар ин ҷо саҳми устодон бениҳоят зиёд аст, чунки мо лабораторияи алоҳида барои донишҷӯён кор кардан дорем. донишҷӯёни мо
کوشش کردند که تا دوری جمهوریوی علاقه صاحب پتنت گشتند و در آزمون با واسطه پتنت خب اختراعات خود را معرفی کردند. این نسبت به سالهای پیشینه خوب است، چون که سالهای پیشینه ما به پتنت اشتراک میکردیم و این نتیجه آن است که در حقیقت در این سمت کاربری رفته شده است. این جوانان را اول کوفته یافتند در کار، جستند در کار از بین دانشجویان، با آنها هم صحبت شدند در کار، ایده آنها را گرفتند در کار و بعدا ما آنها را وابسته میکنیم، شرایط مهیا میسازیم که تا آنها همون فکر و عقیده و ایده خود را عملی گردانند. البته تمامی آموزگاران دانشگاه دستاورد دانشجویان را در چنین آزمون‌های سطح جمهوریوی پدیده نیک ارزیابی نموده، این غالبیت را نخستین قدم برای دستاوردهای بزرگ در آزمون‌های بین المللی می‌شمارند. بدرالدین قربانов سرمتخصص شعبه آماده‌کنی کادرهای علمی پداگوژی دانشگاه مذکور همچون راهبر علمی به کار شاگردانش بهای ارزنده می‌دهد و تلاش دارد تا صف اختراعکاران جوان هرچی بیشتر گردد. اقدام پیشگیری پیشوای ملت جناب ولی محترم اموالی رحمان این یک سبب اساسی شده ایستاده است در مابین جوانان دانشجویان که آنها نسبت علم‌های دقیق بیشتر شوق و رغبت خود را نشان دهند، افغانی برای رشد فردا بگذارد. خب در طول 3 ساله که آزمون علم فروغی معرفت رفته ایستاده است، الکی ما از جانب دانشگاه یک چند غالبان داریم و آنها سال به سال زیاد شده ایستادند، زیرا آنها نمونه عبرتی مهندسی آینده، نوآوری آینده برای کورس‌های پایانی میباشند و با مشورت و همکاری آنها الکی سال به سال دانشجویان بیشتر رغبت به فن‌های دقیق و ریاضی و اختراعکاری پیدا کرده ایستادند. در دانشگاه ما تمام شرایط مهیا هست برای آنکه که مهندسی آینده بیشتر علم آموزی کند. دانشجویان پس از درس‌های عنعنوی می توانند آمده در این آزمایشگاه‌ها کارهای علمی خود را انجام دهند و با سوال‌هایی که جواب می‌جویند جواب پیدا کنند. استادان دانشگاه از فعالیت تعلیمی و دستاوردها در ساحه تکنولوژی و غالبیت در چنین آزمون‌های با نفوذ می‌بولند، زیرا محض دستاورد و کامیابی‌های این گونه شاگردان معرفی‌گری سطح تعلیم در دانشگاه بوده می‌توانند. مخصوصاً همین آزمون‌ها سبب گردیده است که شماره دانشجویان، شماره اختراعکاران در سرتاسر جمهوری روز تا روز زیاد گردیده ایستاده است. چهره‌های نو و موفق می‌توانند خودشان را معرفی کنند. مخصوصاً در دانشگاه تکنیکی نیز باعث خرسندی است که صاحب جا گردیدن همین دانشجویان اختراعکار، نوآوران که از فن‌های دقیق اشتراک داشته بودند، این سبب از آن است که به دیگر دانشجویان همچون یک درس عبرت گشت و به نزدیکی در دانشگاه تکنیکی تاجیکستان دوره دانشگاهی اختراعکاران و نوآوران برگزار گردیده بود که محض آن همین تعداد غالبان آزمون بود که صف اختراعکاران زیاد گردید، یعنی آنها با یک مهر و محبت تام توانستند کارهای خودشان را معرفی کنند و باعث خوشنودی است که صف چنین استعدادها در دانشگاه ما زیاده از 200 را در حدود دانشگاه خود تشکیل نمود. چون هدف چهارم ملی این صنعتی کنانی با سرعت کشور اعلان گردیده است، پس بهره در عمل تطبیق نمودن استراتژی عملی سازی این گونه هدفها تلاش جدی اهل علم و معارف را میباید. مسئولین دانشگاه تکنیکی تاجیکستان به نام اکادمیک محمد آسیمی در این سمت با گام‌های استوار تعلیم و تدریسی با ثمر دانشجویان را از روی فن‌های دقیق همه جانبه به راه مانده‌اند.